نمیرانیں استاد نورخان بیزنجو۔ بلوچی زیمل ءِ پڑ ءَ نورخان بیزنجو ہما نام ءُ توار ات کہ روچ ءِ مروچیگ ءَ آ گوشدارگ بوگ ءَ انت۔ دیمتر ءَ ہم گوشدارگ بیت۔ نورخان بیزنجو وتی دور ءُ باریگ ءَ سک نامدار ات۔ آئی سوت ءِ گوشگ ءِ انداز چہ اے دگہ گشندہاں جتا ات۔ آئی ءَ وتی گوشداروکانی تب زانت ءُ دومی نورخان بیزنجو ءِ جند گشندہی ءَ ابید یک شریں شاعرے ات۔ آئی ءَ ہما شعر کہ گوشتگ انت، ہما شعر ءِ حساب ءَ تن ءُ طرز جوڑ کتگ انت۔ بلوچی غزل گوشی ءَ ہم جوان ات کہ مروچیگیں دور ءَ مئے زیمل ءَ غزل گوشی سک کم انت۔ نورخان بیزنجو وتی کلاسیکل گشندہاں چہ باز متاثر بوتگ، چو کہ مرید بلیدہی، عبدالعزیز ءُ دگہ بازیں۔ برے برے نورخان ءَ بلوچی کلاسیکل طرزانی سرا نوکیں شعر گوشتگ ءُ نوکیں تام ءُ لذت مان گیتکگ، ہما کوہنیں چیز پدا نوکی ءِ نیمگ ءَ آشنا کتگ انت۔ زیمر ءِ پڑ ءَ نورخان یک سوہ ءُ سرپدیں گشندہاں چہ یکے ات۔ مروچی ہم آئی ءِ گوشداروک پہ آئی ءِ سوتانی گوشدارگ ءَ مرادیگ انت۔ انوگیں دور ءِ نوکیں گشندہاں ہم چہ نورخان بیزنجو ءَ باز رنگ زرتگ، ہمائی ءِ سوتاں ءُ ہمائی ءِ انداز ءَ سوت گوشنت۔ نورخان بیزنجو 4 دسمبر 1969 ءَ بزاں غلام سرور ءِ لوگ ءَ چم پچ کتنت۔ واجہ ءِ ہنکین پسنی ات۔ واجہ ہمدا رست ءُ مزن بوت ءُ واجہ ءَ ونت ءُ یک لائکیں استادے جوڑ بوت۔ ءُ ہمے گشندہی ءِ پڑ ءَ واجہ ءَ یک بازیں نامے کٹتگ ات ءُ 5 اگست 2003 ءَ واجہ تربت ءَ بیران بیت۔ واجہ ءِ پت ءِ نام غلام سرور بیزنجو انت۔ ءُ تو شر منی مہرانی بدل دات، دنیا ترا صد رندا سلام انت۔ بد ہما انت کہ منی مرگا پد کئیت منی قبر ءِ سرونا نالیت۔ استاد نورخان ءِ آخری وابجاہ ریک ءِ پشت ءِ قبرستان انت۔